سراج الحق که متوار دور در شما گوشانی ندر کنای نگاهان تو شما کاپرانی چیرا شما لوگانی تو کا شما کاشین کڈی شما کرگینا او شما اندو دیارا شما باگو باگیچہ ہاں شما لوگ مانا شما کنوری و کنور جہاں شما برآمدہ ہو برانڈہ ہانی چیرا کہ متوار شما دلگوش کنا گئے تھی ریڈیو پاکستان تربت توارن یقیناً شما مارا ای حالا ہمداد کت کنے کہ مروچی آواز چونن توار چونن چیہ کہ ذکر ہوچا میں بازیں گلیں گوشدارو کنی زنگو شکایت استتن نو ما لوٹیں کہ میں گلیں گوشدارو کنی زنگو شکایت ہم دور بے بان او آواز توار ساپو سلیہ شما گوشانی ندر بھی تگہ میں آواز ساپو سلیہ کہ تو شما گوشان ندر بھی یقیناً ماوتی سوب مندی و کامیابی ہمیشہ سر پد میں کہ ماوتی جاب سرا ماوتی ڈیوٹی سرا ماوتی نوکری سرا ماوتی کار سرا گڑا یقیناً مخلصن و گوشما ہم ترانیں تو گوشما گونیں گو بڑھے دینا بنی آدم اللہ پاکا چاوتی تمام جوڑ کتگیں سہدارا چجتا بستاری واہم جوڑ کت عقل و ہوش دات کے آچاوتی ہوشا کار بگیت وتی زندوانا گہتری وڑیا بگوازینی بل بنی آدمہ وتی ہمیشہ رب ما ہاکا ہوار کت وحدی کے آیا وتی دست ما ہما چیزانی تہا مان کت کہ آ چیز پائیے زند مانا وشی باندات تے دیما ہڑاند بندات کرند چلشا ما بیچاریں کہ بازیں سلگت و سلکاریاں بازیں نہ دزی بنا کت بازیں نہ ڈونگی بنا کت بازیں نہ کشت و کوش بنا کت و بازیں نہ وباہ ارجان بتا مزن نشہش بونگیچ کت نو ما بیچاریں کہ بے وفائیں دنیا کسی پادار نہ بیتے یہ دنیا بے وفائے بنی آدم زندمان یک سفر یہ درورند انسان ما ای دنیا مسافرند ادا ہر وڑے نامداریں ہستی بھی بیت روچی نہ روچی سفر کن تو روت میں راجی بازیں سرگوست گوشتگن کہ اگر ما تہنا آہانی نامہ نوشت وکنے یا بگوشیں شمارا حال بھی دیئیں پا اشیا یک مزن دفتری لوٹیت یک مزن کاغد و کراچی لوٹیت یک مزن سیاہی گو مسی لوٹیت بعض انسان چا وتی جوانے کارپدانی سببا وتی پشکپتگیں کہولا ہوار وتی چاگر دہوں غمی کنند اگر میں بیچاریں کہ بلوچی زبان لاتے انچین جوہد کار و دوزوا ہم ہستیں کہ چاہی دنیا ہا ای جہانا کے ہا رب تند شتند کہ آہاں وتی کسان ہمریو ناگتیں بیرانیا لفظانک زبانا سیادی داروں کی وتی امراہ کے بوتگن امراہ کے آہنی بوتگن ہمیں براتو آجہاں یک کی مگندیں کہ آہاں پا بلوچی حزمتا بلوچی زبان شاعری حزمتا بلوچی زبان بلوچی حزمتا آہاں کارش کو تگت او مگندیں کہ بعضیں مردم ہمیں حاطرہ کار کنن کے آہاں وتی زبان دوستن آہاں وتی لباس دوستن آہاں وتی تر و گرد دوستن آہاں وتی مردم دوستن آہاں وتی دیار دوستن آہاں وتی کوہ کچھگ دوستن و آہاں وتی ملک و میراث دوستن و یقیناً مخلصی اختیار کنا او یک انچیں جوانے رنگیا کار کنگ لوٹاں بلے آہنی کار ناصر جمبن ناصر جمع کار یقیناً پدا بیسو بیے مان زمان بیتے نما گندے کے سرزمین دلبندہ زند گوازینوں کے بنی آدم کے اللہ تبارک و تعالیٰ اشرف المخلوقات جوڑ کو یہ کسان کے قصے ہی گارے کہ ماں مرچیتی بونگا پا ہمیں کنے کہ وانگ زانگ دینی وانگ علم وانگ قرآن شریف وانگ کہ ماں قرآن شریف آرہ پاسے پوشت دور داتا میں امک لوگ آگا میں بیچاریں و تارا نامی مسلمان ہیں اور ماں تارا مسلمان لے کے تقریباً کے ساتھ سرجم مقرانہ یک غیر مذہبی نیست ہیں روحا ٹوٹل مسلمان او ہر لوگ تو کا میں شمارا گارنٹی گما گوشیں وارنٹی گما گوشیں صدق کو دل باوری گوشیں کہ قرآن شریف موجود ہیں او جاہ نماز ہم موجود ہیں او آودا اللہ و اللہ رسول نام ہم موجود ہیں آودا دین نام زندگی کیا یہ نام اسلام ہے نو ہمیں قرآن سر کسانوں کے قصے ہے گوشت کہ یک مولانا ہی یک مفتی ہی یک عالم ہی یک حافظ ہی یک زانتکاری یک زانوگری اور شیخ الحدیثی اللہ والا نو ای مردکار وتی علاقہ ہے تو کا پیش مامنت نماز وانی نیت ار کسی دلائی ہیر کپیت ار کس گوشی منی لوگا بیت ار کس گوشی مائی شیروتی ہمراہ کنا ار کس گوشی گوما گا بجا گوڑا آئیرہ ہر کس دعوت دند امیر دا یک مردی ہمیشہ نا دعوت کند چوشکے رمضان ماہو روچتن گوڑا ای حافظ القرآن یا امی مولانا امی پیش امام
ای مرد کار لوگا داخل بود ایشانگو جوش و جوزگا ایشیارا وشہت کت ایشیارا ہار گورادات ایشیاگو پچے پیشانیا وتی لوگا نادیند و دبوجے وحدہ دبوج وارند شام وحدہ شام وارند و آئیرا رخصت کت و آکے شد تا جنین صدقان کے ما لہتے زر کہ آئیے خرچہ بوتگان و آئیے ہم دہیر کتگا آمی دمانا کے ملاح آرے نو گنٹی و یا کہ آئیے بعد برمش توار کے ادکا گوڑا آ زوتن چی زوت چا مہمان جہاں چی درد کا بزامدو کہ مہمان نندا آ لوگا چی درد کا ہوتی پیسا کتگان تو بیہار بلے پدا کے تا چاری یاد کن تا ہوش کن کہ ملا شتا و مہمان شتا نو پیسا ادانیا مردار جس کن کہ پیسا تو چیز کتگا مردوشی ما سرپنہ گوڑا سال گزی یہ مردکار نو شک کان زال ہم شک کن کہ مولا حرم دعوت داد او یہ آستین کے سام بوت میں آستون کے بزمار بوتا او اشیا مارا چا آستون کے توکا دجتا نو وحد گزی اشانی دلا ای مولا بازوی کمی مردکارے یہ تا گندی تی مولا سلام و دعائے کم بلے مرد تی دیما ہانگر کان او ریچ موڑی ندان باز وحد گزی تا کسا سالی گزی سالے چرن پدا ہمیں جنین وتی مردے گما گپو باوست کن کے منی وجکر ہمیں مولا کہ میں پیش ماں میں مارا مسجد نماز وانی نہیں اور اشیارہ تو یک رندے پدا دعوت بھی دے اگر میں پیسا ہی برتگا ماں آپ ہی کنے مارا اترا اللہ داتا وشی ٹھیکی ماں پل دے گوڑا اشیارہ پدا گوانک جنک بھی توار پھر جنک بھی گوڑا مولا کھیتیں با وقت گوڑا ہمیں بیٹھ کا نندا ہمیں مہمان جہاں نندا اور یکی دو میں گپو شنیدہ کپا وشی مولا گوستگیں سالہ منتر گندے دعوت دات وشی ہاو وشی لاتے ہیں پیسا منی زالا ہمیں مہمان جہاں بے حال کو تگت بلے آپ پیسا پتا گار بوتا چوشنا ہند کے پیسا تو برتگا وشی جی آو پیسا من چیز کو تگا وشی تو پیسا چیز کو تگا تو من نگائے وشی جی آو بلے آگا پا بلے یہ سالے بھی تو گوما چودگی ڈولے وشی ہاو مانگ گوشتا منتر گوشان جستو کنا بلے ترائی محسوس نہ ہوتے کہ مانگون تو چیار دیگے ڈولا منترا موڑ نہ دیے گا تی سلام اچو دیگے ڈولی حالے کنگا ہاں منترا ہوتی نزدیکا نے لگا ہاں ترا گون تو ٹچ نہ بو گا گون تو گپ باوستا نہ کپ گا ہاں وشی بلے ماہو منگوشتا منترا جست کنا بلکہ نہ تی مصروفیات بتنگا تی تنگی بتنگا تی نزوری تی جاور حال نوش بتنگا پامیش کا تو منا وحدات کو تنا کوتا وشی نا وجہ ہمیں بتا کہ تو ماتی سرا شک بتنگا گوڑا مولا ہم نگری ہوگا لگیت مولا کچھ یہ سال یہ حبریں کہ مرچی تو یہ جو استا منا کنگا ہے منا باز افسوس ہیں گوڑا مولا کے گرے تھے کچھ میں یہ حبرے واسطہ گرے وگا نہا بلکہ نہ میں یہ حبرے واسطہ گرے وگا ہاں کہ واقعی شما پیسا ہمیں مہمان جاہا ایر بودتگا اردن کے منی پوتے رگا شما برزی پنکا چالو کتا یہ برزی پنکا ہے پیسا ہانا شنگینتا موشتا ہی انگو رہاں گورا 70-72 مبا ما چیتا کوئی یک جاگا کتگا قرآن تو کا ایر کتگا کہ قرآن اچھی شرطرین جاگا دگے نیستیں اگر ما ہر جاگی ہے یہ بکنا بلکہ نہ شمارا دست ما کپا بودتگا کہ ما ہم بھی آل بہتی جیبش بکنا اور ما بہتر چیز سر پر بودتگا کہ قرآن تو کا ایر کنا منا ہی افسوس ہیں یہ افسوس نہیں کہ شما منا دوست کتا بلے منا یہ افسوس ہیں کہ شما قرآن شریف دیم پچ نہ کتا دب پچ نہ کتا اگر شما پچ بکتے ہیں گوڑا شما دیستے گتا یا دیتے گتا نو ما مرچی بنگا پوئی سرال سرگب جنے کہ ما پرچا ہوتی قرآن شریف آرہ بحال کتا سال گشتانا یک رندے اگر ما یہ پچ کنے گوڑا ماہ رمضان ہے وحد کہستیں سکی وحدیں وحد کہستیں نزوری وحدیں بلکہ نا مان تو وشی وحدہ ہم قرآن شریف دپا پچ بکنے سکی وحدہ ہم قرآن شریف دپا پچ بکنے اور ارواحدہ پرچے کے قرآن شریف میں راہ شونے تعلیمات اسلامیہ بلکہ نہ تورات انجیل زبور فرقان اور قرآن چارے مجموعانی صفت قرآن شریف ہیں وہ اشیار باید شن کے مانتو سی جزے قرآن بوان گوش دارک پر بندی پدا کائیں گوش والے ریڈیو پاکستان طور بد توار مراگی شبرم شے شاہد بھی گوش داروں کا ہر جائے ہر کو جائے تو وجدل وجنام بات ہے مجھتی دراؤ سلامتی پر شما ایدامان شما دیوان دل گوشت برمشا غم دلے پولا ہمولے مہکجانی ہیرباں غم دلے پولا ہمولے مہکجانی ہیرباں ہمریاداں ٹپ کارچیں دیدگانی ہیرباں تو منی آتاں کپے نندے ہو جیڑے یو کا منباں امروز دمکا میں نشانی ہیرباں او عمریاد کاروان جو زان دیما منزلی بیگار نوید کاروان جو زان دیما منزلی بیگار بند تو رنگ روزر دے مجان دوریں دیدگانی ایرباں
نه کاروان جزان دیما منزل بیگار بند کاروان جزان دیما منزل بیگار بند رنگ روزر دے مجان دورین دگانی ہیر بند و شب گزت بام صباح سال سر جائے سرا شب گزت بام صبا استال سر جاہے سرا تاب محلب مین تگین تی مہپرانی ہیر بند عمری آواتر نبند جندے شوازا ربتگیں پا وداری پال روگیں ماں سگانی ہیر بند ماں کے لڈین و روینچا کوڑہیں امروزہ داد ماں کے لڈے ہو روینچا کوڑہیں امروزہ داد میں وفا ہے درس دنیا ہے زبانی ہیرواں او بے عمریں واہگاں گوں بے وابو بے قراراں دل نے مگے اگارن چمنے مگے اگارن تک ٹیلپونے گو مجوڑا گلوٹی چارن نکے چکو چاچی جی السلام علیکم کہے چکو چاچی گو مجوڑتے گئے وعلیکم السلام سر من رفیق چکوڑالی دامورانا جی رفیق مرچی آواز چونے شو میں گورا مستی آواز اچھو صافی اچھو ظاہر ماشاءاللہ دلے تارو اچھا دلے تہا رہو گئے تچ کا سر مستی صافی کی آواز ساک سک صاحب میں صاحب بھی تھے ماگوشم میں آواز کے صاحب سلہ بھی تھے گوڑا ماں زانیں کہ ماوتی جاگہ گوڑا سوب مند ہے ماوتی جاگہ گوڑا کامیاب ہیں اور اللہ ان کے صاحب بھی تھا آواز سردیہ گیشتے صاحب بھی ہو اچھا سردیہ گیشتے تو چھپے ہم زانے چطور زانے ہاں سردیہ رفتے صاحب بھی جمعلیا سردیہ شرط صاحب بھی جمعر بھی پر گیروگ مبی اس کی ساتھانا شرط صاحب بھی جمعر بھی گیروگ بھی گوڑ صاحب نبی اچھا جمعر کے بھی گوڑ جمعر کے بھی گوڑ چھوں گیروگ نبی وہ لازم ملزوم تو اسے کوچک بھی بولے چانگگ مبی راشگ مبی مکتگ اے نا گوڑا آ جامبر نا آ نود با نا مرچی ہم جمبرے بلے جمبر یقیناً گرند کان گروگ کان ہور کشم کرا ہور بوتا ہی نازی پیری اوہو منزانا شما دعا گوڑا شما شیشلا شالو کنے آنسکی بزورے بگوشا شیشلا شالو واجہ ہودا ہورے بدے پیٹو کی آپ بدے چنڈو کی نگن آہاں اللہ دا انشاءاللہ گوشی امید علی زندگی اور امید علی زندگ کنے گوڑا یقیناً اور گواریت باران بیت وشی کا بیش باز وشنگ اپ پہ اگا اللہ ندن گوڑا کہے دانتے ہیں رفیق جان باز وشنگ اپ جنے تو برے برے آہا نام کیا ہیں بارے سنگتے نام ہے عبداللواب رشتہ تربتا کیا نام ہے پتا بگوشی تواب عبداللواب عبدالتواب نندو کی تربتے اتکا ما شمع حمدو میتگاں ہائی سر وری سنگتی بلائیں اچھا بلائیں سنگتی چکار کہاں کار وانگائیں اچھا وانگ شریف امیوری وانتگی ملای بلائیں اچھا ملا ہے ماشاءاللہ ماشاءاللہ ہمارا روز ترابی وانی نیتا ہاں بدے گڑا ملا بدے گڑا مگا اپی جننگو السلام علیکم چنوشت برابر ہے وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ منی مولانا صاحب عبدالتواب تو چون ہے ڈاڈے الحمدللہ ملا عبدالتواب تو بارے چونت رکات نماز وانے نے ترابی ہشت وانے نے بیست ہشت وانے نے گوڑا تو ویترام پتا وط وانے دو الگ وانے یکی حلق وانے ہاں ماشاءاللہ اچھا تو ختم القرآن وانے نگائے اگر نا سورت وانے نگائے بلے چش بگو سورہ رحمان کم کے وانے سورہ رحمان ہاں کم کے وانے الرحمن علم القرآن خلق الانسان علم البیان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء فأرى ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان ماشاءاللہ فبیئی آلائی ربکما تکذبان اور تو منی کجام نعمت آرہ دروح گوشے باز وشی بوت عبدالتواب تو میں گمہ ہمرداری کرنے گا چونی علاقہ ہے پٹا نظام رہا ہاں تو کم کی آواز جہل بکا آواز جہل کا ریڈیو جی رفیق جان بلے بیدے سلامہ جی بالکل نشار رہے آواز صاحب صلی اللہ علیہ وسلم مرچی ماوشان قرآن شریف وانگ ہمیں قرآن کی تی لوگا ہے رہے اچھا شما نظان ہے تو گوڑا مولا اکرا مولا عبدالتواب بگو مولا عبدالتواب تم نے عشقو نگائے تو کیسے ہیں رفیق پٹانی زامران والا ترہ وانی نگی ہیں
बिल्कुल तेरा शागिर्द के लिए अगर मला वाणी नहीं वाले वन वाणी सोवेसरा नाको मामजाना वाणी नहीं वाले मला नाको अर्जेशी वाको तो छो मागे ना नाको मामजानी को और तो बरो बेनेन को बोन को अले बाता सा इशम हाँ ना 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 इतना वाणी की कुरान बिल्कुल बिल्कुल वानक शर है और बुआन अर्ची पर जानक पर वानक रफीक पुटानी वाला तिलक में नतवा और बिदेवती सलाम वाज दिलो वाज नाम बात है मुझे तिदरा सलामत बात है आगे गुमा जोड़ के गुंदले जो हलां कमेन नतवा रफीक चे पुटानी जामराना गुमा हमरदारी कने कहा गुमुल्ला अब्दुल तवाब में गुमा नजीकी कने कहा और मावती को ने गुजदारो कने बोशन के शो में गुमा जोड़त कुत कने में नंबर अंतमिश सिपर हश्त पंच दो एशियन दो टेलीफोन देमा 10 गुंजेबा कुता भले शुमा गोमा जोड़त कुत कने सिपर से 2 1 2 5 5 1 तब तश्ते सरा जियो मकम्मो गबजने वहद पाबंदी है सरा गुशियार का आरारा नाम इंतगे वाहद सरा कनगारा वाहद पाबंदी गुशन बाज मर्दम वती कीमती वाहदारा जवाल कन चुके रफीक पुटानी जामरान वालाएगा कि आवान गए आवती वाहदारा जवाल कन गए तो वाहद पाबंदी नामा नजान हालांकि वाहद ये कंची बेबहा चीजें के मा आई यारा हिच कीमता बहाजुरत न कने वो हर चीज आवरत कने भले वाहदारा आवरत कुत न कने वाहदारा पद द्वार आवरत कुत न कने वाहदारा पद वातर आवरत कुत न कने मकतबी बिजन ताले बिलमानी वास्ता वाहदे पाबंदी गेश्तर हजदरी व अल्लमीन व हर कुजा मकतबी वाहदे सरा स्कूल रोज सबक के वानगा हवार बिते गुड़ा लोगा ले वो वानगे वाहदा मुकर्रर करते ओ आयरा किताब शर्तेर याद बनते गिंदे रफीक जान वाहदे पाबंदी भी कने तर किताब यातबा तर सबक दरवंत यातबा तर अलिफ बा ता सा जीम तम्मत बिल खैर ई दुहा यातबा गुड़ तर अलहम्द शरीफ याद भी तर दाह सूरत च गेश याद भी ओ याद भी ओ आइए जान हम सलामत बीते बिजा सेहत ते हम शर बीते ओ हा चक्का सा सोब मंद बीते बिजा वती इम्तिहाना वती रिजल्टा पास बीते और 2 महीने मगा हा मकतबी के वाहदे पाबंदी या नकंद और स्कूला रवन या के मदरसा हा रवन आ बा सबक का पुश्ता कपनते लोगा आहनी वानगे एच वडो डोलो हेच कारो वडो रहबंत नविते नुमका एक टेलीफोन या गुमा चारने के चक्कू जाची गुमा जोड़े ताजी अस्सलाम वालेकुम व रहमतुल्लाह जी काय चक्कू जाची तई रेडू आवाज चा मनियाल ती जंदे आवाजाचे बोरजते रे वना जानेगा हाँ मोबाइल है सर मना गोश बेदारा और रेडू कम के दूर बुबो हाँ सम्मुल छूने तो अल्हम्दुलिल्लाह सम्मुल जी मनियाला तो सोच गए तो टमाटर मां को तो मालू का दोस्त ना बुतिगन ती पकोड़ा कुछ वाजना